ہستی دی تساں بے تابی نال انتظار کریندے پئے ہوے۔ حضرت علامہ مناظر اسلام حضرت قاری محمد رمضان سعیدی دامت برکاتہم العالیہ، تہاݙی تے میری دلیں دی دھڑکن، انشاءاللہ تساں محبت والا نعرہ سݨاؤ تے انہاں دا سوہݨا بیان سݨدے ہیں انشاءاللہ۔ محبت والے لوگ ہیوے تے محبت اجاگر کرو چا۔ نعرہ تکبیر، سلامت رہو، سلامت۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله، وعلى آلك وأصحابك يا نور الله. تمام حضرات محبت نال، ذوق نال، شوق نال، عقیدت نال، محبت والے سمندر دے اندر غوطے لا لا کے، رب رسول دی محبت دے اندر گم ہو کے، ہک مرتبہ پھر بھی اپݨے آقا دی ذات تے درود شریف اور سلام پڑھو، کوئی زبان خاموش نہ رہے۔ الحمد لله، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، وإلهكم إله واحد، لا إله إلا هو الرحمن الرحيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. نشهد أن لا إله إلا الله وحده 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 لا شريك له، ونشهد أن سيدنا معيدنا الذي طره وتنره وطوره نور، نوره بمشكاة النبوة والرسالة، بتطورات وحدانية رب العالمين، على سيادة وقيادة وعظمة ونظمة وحسبة وقسمة وبسيادة الجمال والكمال أحمد الأنبياء، محمودا ومنسوبا ومرزوبا ومرفوقا، أعلى الأجناس، أشرف الخلق والكائنات، سيدا مسيدا وأيدا وبيدا وكيدا وحسيبا ووسيدا وجسيبا وحميدا ومحبا وممدا ومعينا ومبينا ومكينا ومتينا وأمينا، محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون. قال الله تبارك وتعالى في مقام آخر: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. برادرانِ اسلام، خصوصاً میر محفل، بانی محفل، جناب محترم میاں غلام مصطفیٰ کھرل صاحب، اور اس بابرکت محفل دے اندر، ذکر خیر دی محفل دے اندر آئے ہوئے تمام معززین و حاضرین و ناظرین و سامعین، مومن، مسلم اور مخلص بزرگوں اور نوجوان بھائیوں، اللہ رب العالمین دی نہایت ہی سچی کتاب، لا شک، لا ریب، بے عیب، بے مثل تے بے مثال کتاب، برہان الرشید، کتاب مبین، قرآن مجید، فرقان حمید تے مختلف مقامات توں چند آیات بینات دی تلاوت کیتی۔ دعا ہے کہ اللہ رب العالمین ایں ناچیز کوں صحیح کلمات، حق کلمات، قرآن اور احادیث رسول اللہ دی روشنی دے اندر بیان کرݨ دی، قرآن اور احادیث دی روشنی دے اندر سمجھا سڳݨ دی، تساں تمام عظیم دوستاں کوں، سڄݨاں کوں سمجھݨ دی اور اللہ کریم اساں سب کوں عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ سارے حضرات مل کے دل دی گہرائی دے نال دعا کرو۔ بانی محفل جناب میاں غلام مصطفیٰ صاحب نے جو اے سوہݨا جیہاں اہتمام، من بھاوݨا اہتمام، اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر سݨݨ تے سݨاوݨ دی خاطر اس محفل دا اہتمام کیتے، خالق کائنات اپݨے لطف و کرم دے نال اور سوہݨے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے طفیل اس پورے پروگرام کوں اپݨی بارگاہ دے اندر قبول فرماون، اساں سب واسطے بخشش دا ذریعہ بݨاون۔ عزیزان محترم، قرآن اور احادیث رسول اللہ دی روشنی دے اندر اے عرض کرݨا چاہنا کہ ایمان کس چیز دا ناں ہے؟ دوبارہ عرض کرݨا چاہنا، میں اے عرض پیا کرینا کہ ایمان کس چیز دا ناں ہے؟ ایمان دی روح کیا ہے؟ ایمان دی بقا کیا ہے؟ ایمان دی جند جان کیا ہے؟ ایمان دی ریڑھ دی ہݙی کیا ہے؟ ایمان دا لب لباب، ایمان دا خلاصہ، ایمان دا رزق کس چیز دا ناں ہے اور کیا ہے؟ میرے کلمہ پڑھݨ والے مسلمان بھائیو، ایمان اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت، ادب، احترام دا ناں ایمان ہے۔ ایمان سوہݨے پاک نبی دی محبت، ادب، احترام دا ناں ایمان ہے۔ انسان پنج گانہ نماز پڑھے، رات دیاں تنہائیاں دے اندر تہجد دی نماز پڑھے، اوابین دے نوافل پڑھے، اشراق پڑھے، چاشت پڑھے، ہر روز صلوٰۃ و تسبیح پڑھے، ہر سال عمرہ کرے، ہر سال حج کرے اور جہاد کرے، قولی فعلی مالی عبادات کرے، اتنے عبادات دے باوجود جیکر خاتون جنت دے باب دی، حسن و حسین دے نانے کریم دی، نبیاں دے نبی، رسولاں دے رسول دی دل دے اندر محبت نہیں، ادب نہیں، احترام نہیں، سمجھو شکل دا انسان ہے، اندر دا حیوان تھی سڳدے، لیکن مدینے والے نبی دا غلام نہیں ہو سڳدا۔ تو ایمان کس چیز دا ناں ہے؟ ایمان ہے اللہ دے حبیب دے ہر فیصلے کوں دلوں قبول کر گھنݨا، ایندا ناں ایمان ہے۔ اللہ دا قرآن ہے، پنجواں سپارہ ہے۔ حضور اکرم، نور مجسم، تاجدار مدینہ، سرور قلب سینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرما ہے۔ مسجد نبوی، اللہ دے نبی دی مسجد، اللہ دے رسول دی مسجد، اللہ دے محبوب دی مسجد۔ اے عام مسجد نہیں، اے او مسجد ہے جتھے ہک نماز پڑھو، اللہ کریم 50,000 نماز دا ثواب عطا فرمیندے۔ اے او مسجد نبوی ہے، کعبے والے پاسے رخ کرو تو کھبے ہتھ دے اتے او مقام ہے، او جگہ ہے، اللہ دے حبیب دا روضہ مبارک ہے، جیڑھی مٹی سوہݨے نبی دے وجود مقدس دے نال مس کر چکی ہے، اوندا اتنا مقام ہے کہ اللہ دا عرش وی اوندا مقابلہ نہیں کر سکدا۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرما ہن۔ دو آدمی لڑدے جھگڑدے ہوئے آئے۔ دو آدمی لڑدے جھگڑدے ہوئے آئے۔ کیوں لڑ پئے؟ وجہ کیا ہے؟ جیڑھے ویلے بارش آوے نا، بارش، تو چھوٹے چھوٹے انہاں دے تلاء ہوندے ہن، انہاں وچ پاݨی جمع تھیندا، اوندے وچ او کھجوراں دے باغ کوں پاݨی لیندے ہن۔ اس پاݨی دے وارے دے اتے اختلاف ہو ڳیا۔ او اختلاف کرݨ والے کون ہن؟ ہک خالص یہودی ہے، ٻیا کلمہ پڑھݨ والا ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ پڑھݨ والا ہے۔ بظاہر گواہی ݙیوݨ والا ہے کہ اللہ دے علاوہ کوئی معبود نہیں، اللہ وحدہ لا شریک ہے۔ اور بظاہر گواہی ݙیوݨ والا ہے کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دے بندے اور اوندے رسول ہیں۔ کلمہ شہادت پڑھݨ والا ہے، لیکن لڑ پئے۔ قریب ہے کہ تلوار نیام توں ٻاہر نکل آوے ہا۔ یہودی، اݨ پڑھ یہودی نہ، تورات دا عالم ہے، انجیل دا علم رکھݨ والا، صاحب علم ہے، اور تورات تے انجیل دے منݨ والا، انہیں بڑے حوصلے دے نال آکھیا، اے اللہ دا بندہ، توں مسلمان ہیں، اپݨے نبی دا کلمہ پڑھݨ والا ہیں۔ میں موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھݨ والا ہاں، اور میں تیرے نبی دی نبوت دے، رسالت دے، کمال دے، جمال دے، سیرت دے، صورت دے، علم دے، مقام دے، درجات دے، تقدس دے، عظمت دے، عزت دے، رفعت دے ایمان نہیں گھن آیا۔ میں اے آہداں کہ اساں لڑوں نہ، آ آپاں ایہو جھگڑا جھیڑا تیرے نبی دے کول گھن چلدے ہیں، جیڑھا فیصلہ تیرا نبی کر ݙیسی، او فیصلہ میں یہودی کوں قبول ہے۔ کائیں آکھیا؟ یہودی نے آکھیا، جیڑھا فیصلہ تیرا نبی کر ݙیسی، او فیصلہ میں یہودی کوں قبول ہے۔ ایں یہودی نے جملے کیوں الائن کہ جیڑھا فیصلہ تیرا نبی کر ݙیسی، او فیصلہ میں یہودی کوں قبول ہے؟ او تاں حق بݨدا، او اپݨے کہیں یہودی سردار دے کول گھن ونڄے ہا، اپݨے وݙیرے دے کول گھن ونڄے ہا۔ نہیں، انہیں آکھیا کہ اے فیصلہ تیرے نبی دے کول گھن چلدے ہیں۔ تیرا نبی جیڑھا فیصلہ قبول کر ݙیسی، کر گھنسی، جیڑھا فیصلہ فرما ݙیسن، او فیصلہ میکوں قبول ہے۔ اللہ دی قسم، یہودیاں نے کلمہ نہیں پڑھیا، لیکن اللہ دے قرآن نے گواہی ݙتی ہے۔ کیا گواہی ݙتی ہے؟ قرآن کریم ہے، سݨو۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم۔ وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون۔ قرآن ہے، معنی سݨو، الذین آتیناہم الکتاب۔ قرآن دے اللہ فرمائے، جو لوگ اہل کتاب ہن، یعنی تورات دے منݨ والے اور انجیل دے منݨ والے، فرمایا، یعرفونہ، اے میرے حبیب، اے میرے لبیب، تہاکوں پچھݨیندن، تہاکوں سنڄݨیندن، کما یعرفون، ایویں پچھݨیندن، ایویں سنڄݨیندن، ابناءہم، جیویں دھیاں دے پتراں دی پہچاݨ ہوندی ہے، دھیاں دے پتراں دی سنڄاݨ ہوندی ہے۔ کوئی شخص اپݨے اولاد کوں ݙیکھ کے کہیں کولوں پچھ نہیں سڳدا کہ بچہ کیندا ہے، کہیں کولوں جناب پچھ کے نہیں آہدا کہ یار اے ٻال کون ہے، ایندا کیا ناں ہوسی۔ جیڑھا اپݨا خون ہے، جیڑھے ویلے نگاہ چہرے تے پہنچدی ہے، دل آہدا کھڑا ہوندے کہ تیرا لخت جگر ہے۔ اس ڳالھوں یہودی نے، اللہ نے مثال ݙتی ہے، جتنے یہودی تے نصرانی ہن، میرا سوہݨا، تہاکوں پچھݨیندن تے سنڄݨیندن، پر ڄاݨ ٻجھ کے تہاݙی نبوت تے رسالت تے ایمان نہیں گھن آئے۔ قرآن گواہ ہے کہ یہودی ڄاݨدے ہن، کلمہ پڑھے نے، کلمہ نہیں نے پڑھیا، اسلام قبول نہیں کیتا، لیکن دل دے اندر پورا پختہ یقین، عین الیقین، حق الیقین، علم الیقین ہئی کہ نبی آخر الزمان ہن، اے نبی آخر الزمان ہن، سچ ہے، لیکن ضد تروڑی نہیں، انہاں نے انکار کیتا، اللہ دے نبی دی نبوت دا ڄاݨݨ دے باوجود انکار کیتا۔ تو میرے بھائیو، انہاں نے آکھیا، چلا، ہک یہودی ہے اور ݙوجھا مسلمان ہے، بظاہر کلمہ پڑھݨ والا ہے، بظاہر کلمہ پڑھݨ والا ہے۔ جناب امام الانبیاء، سرتاج الانبیاء، فخر الانبیاء، سرور کائنات، رحمت کائنات، مقصود کائنات، تمام کارخانہ کائنات دی جند تے جان، آمنہ دے لال، باکمال، باجمال، عربی لجپال، نبی کریم رؤوف الرحیم علیہ الصلوۃ والتسلیم دی بارگاہ نبوت دے اندر، بارگاہ رسالت دے اندر یہودی وی حاضر ہو ڳیا، کلمہ پڑھݨ والا مسلمان وی حاضر ہو ڳیا۔ اللہ دے پاک نبی نے فرمایا، او میاں، آوݨ دا حال سݨاؤ، کیویں آئے ہو؟ یہودی نے سب توں پہلے اے عرض کیتی، سوہݨیا، اے تہاݙا کلمہ پڑھݨ والا ہے، میں تہاݙی نبوت دے، رسالت دے، کمال دے، جمال دے، سیرت دے، صورت دے، علم دے، مقام دے، درجات دے، تقدس دے، عظمت دے، عزت دے، رفعت دے ایمان رکھݨ والا نہیں۔ میں تاں موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھݨ والا۔ سوہݨیا، ایندی وی سݨو، میݙی وی سݨو۔ یہودی نے اپݨا سارا حال سݨایا، مسلمان نے وی سارا حال سݨایا۔ اللہ دے پاک نبی حال سݨݨ توں بعد مسکرائے، حضور مسکرائے، حضور مسکرائے۔ ساری دنیا جہان دے انسان مسکراون، منہ وچوں لباں کرݨ دا امکان ہے۔ اللہ دی قسم، جب نبیاں دا نبی مسکراویا، منہ وچوں نور دیاں لاٹاں نکلدیاں ہن۔ لوگو، پریکٹیکل ہک جملہ ہے، عطر دی شیشی ہووے، ڈھکݨا کھولو، خوشبو عطر دی آوݨی ہے، کیوں؟ وچ جو عطر ہے۔ کستوری دی شیشی ہووے، ڈھکݨا کھولو، خوشبو کستوری دی آوݨی ہے، کیوں؟ وچ جو کستوری ہے۔ آخر اللہ دے حبیب جو مسکراندن، منہ وچوں نور نکلدے، منݨا پوسی نور وچوں نور نکلدے۔ آپوں نہیں آکھیا، قرآن ہے کیا؟ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، قد جاءکم من اللہ نور وکتاب مبین۔ اللہ قرآن فرمائے، قد، یقیناً کوئی شک نہیں، جاءکم، آئن تہاݙے اندر، تشریف گھن آئن تہاݙے اندر، کتھوں آئن؟ من اللہ، اللہ دے کولوں آئن۔ بھائی کیا آئن؟ اللہ رسول دا واسطہ ݙینا۔ ایں جملے تے ذرا غور فرمیسو، اللہ دے قرآن دے سوال کرنے، من اللہ، اللہ دے کولوں آئے۔ بھائی کیہو جے آئے؟ ساݙے ورگے آئے؟ ساݙی کار آئے؟ ساݙی طرح آئے؟ اللہ فرمائے، خبردار، میرے محبوب کوں اپݨے جیہاں آکھݨ دا دور دی بات ہے۔ جئیں شخص نے دل وچ تصور چا کیتا، اللہ دی قسم چا کے پیا آہداں، اللہ فرمائے، قبر وچ آوݨ دی دیر ہے، فرشتیاں کولوں ٻتھاڑ نہ کٹواواں تاں میکوں رب محمد وی نہ آکھائے۔ ساݙے نبی جیہاں نہ کوئی ہا، نہ کوئی ہے، نہ قیامت تک ہو سڳدے۔ اے میرے اپݨے الفاظ نہیں، اللہ دا قرآن ہے۔ اور سݨو، دعا منگو، اللہ کریم میری تلاوت قبول فرماوے۔ آمین آکھو چا بھائی۔ اللہ کریم میری تلاوت دا ثواب، مدینے والے محبوب دا طفیل، جتنے میرے بھائی ٹر آئے ہو، جنہاں جنہاں دے والدین دنیا توں ٹر ڳئے، اللہ سب دے روحاں کوں ثواب پہنچاوے۔ آمین آکھو۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، نون والقلم وما یسطرون، ما انت بنعمة ربک بمجنون وان لک لأجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ قرآن معنی سݨو، فرمایا، نون والقلم وما یسطرون۔ اللہ فرمایا، میرے حبیب، میکوں تیری نبوت دی قسم۔ والقلم وما یسطرون، جس قلم نے لوح محفوظ اتے تیری امت دیاں تقدیراں لکھن، میکوں اوں قلم دی قسم۔ ما انت بنعمة ربک بمجنون۔ آپ میں اللہ دے فضل نال ایویں نہیں وے جیویں کافر تیکوں مجنون کھڑے آہدن، بھولا ڳالھا کھڑے آہدن۔ اللہ ول میں کیا ہاں؟ فرمایا، وان لک، واؤ معنی اور، ان معنی بے شک، لام معنی واسطے۔ ایندا معنی بݨدے، اللہ فرمائے، بے شک میں اللہ نے تہاکوں لأجرا، او اجر، او مقام، او شان، او عظمت، او عزت، او عفت، او تقدس عطا فرمائے، غیر ممنون۔ 14 طبقاں دی کائنات دی مخلوق رل ونڄے، پھر بھی سوہݨیا تیرے مقام تک نہیں پہنچ سڳدے، تیری شان دا مقابلہ نہیں کر سڳدے۔ کیوں نہیں کر سڳدے؟ ایں ڳالھوں کہ ورفعنا لک ذکرک۔ اللہ فرمائے، سوہݨیا، میں اللہ نے آپ میں اللہ نے آپ دا ذکر آپ دی ذات واسطے اتنا بلند کیتے، اتنا بلند کیتے، کائنات ختم ہو ونڄݨی ہے، تیں سوہݨے محبوب دا ذکر ختم تھیوݨ دا دور دی بات ہے۔ وللآخرة خیر لک من الأولیٰ، ہر آوݨ والی ݙیہاڑ کولوں اڳلی ݙیہاڑ تائیں یار دا ذکر ودھݨے، گھٹݨا نہیں۔ تو میرے بھائیو، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے یہودی کولوں حال سݨیا، کلمہ پڑھݨ والے مسلمان کولوں وی حال سݨیا۔ جیڑھا کلمہ پڑھݨ والا، ایکوں ناز ہئی، فخر ہئی کہ میں تاں حضور دا کلمہ پڑھݨ والا ہاں، میں تاں نبی دا امتی ہاں، میکوں تاں حضور دے نال بڑی لگاؤ ہے، لہذا حضور غیر دے حق اچ کݙݨ فیصلہ کریندن، دشمن دے حق اچ کݙݨ فیصلہ کریسن، حضور تاں میرے حق اچ فیصلہ کریسن، اے اوندی بہت بڑی غلطی ہئی۔ اللہ دی قسم چا کے پیا آہداں، حضور قوم کوں ݙیکھ کے فیصلہ نہ کریندے ہن، برادری کوں ݙیکھ کے فیصلہ نہ کریندے ہن، حضور میرٹ تے فیصلہ فرمیندے ہن، میرٹ تے فیصلہ فرمیندے ہن۔ اللہ اکبر، ذرا غور نال سݨسو۔ اے اللہ دے نبی نے فرمایا، او کلمہ پڑھݨ والا، توں جھوٹا ہے، یہودی توں سچا ہے۔ میں اللہ دے نبی تیرے حق دے اندر فیصلہ پیا کرینداں۔ یہودی دا چہرہ جگمگا اٹھا، چہرے تے خوشی دے آثار آ ڳئے۔ تے ایویں اللہ دے محبوب کولوں محفل وچوں اٹھی کے نا تے ٻاہر آئے نا، تے جیڑھا کلمہ پڑھݨ والا بڑا مونجھا تھی کے آیا، متھے دے اندر تریڈھی، سر سکا ہویا، ایویں کالا نیلا تھیا آندا۔ انہیں آکھیا، یار ڳالھ سݨ، فیصلہ تاں اللہ دے نبی کر چھوڑے، ہݨ توں مونجھا کیوں تھیا آندیں؟ انہاں آکھیا، یار فیصلہ تاں بس ٹھیک ہے، لیکن میں اپݨا فیصلہ ہݨ حضرت عمر سائیں کولوں کرویساں۔ میں عرض کیتی، ایمان کس چیز دا ناں ہے؟ ذرا غور فرمیسو۔ ایں کلمہ پڑھݨ والے مسلمان نے، ہے کلمہ پڑھݨ والا، نمازی ہے، تہجدی وی ہے، حضور دے پچھوں نمازاں پڑھݨ والا ہے، آقا دے پچھوں نماز باجماعت پڑھݨ والا ہے، لیکن حضور کول جیڑھے آئے نا واپس، تے ایویں جناب والا چہرے تے خوشی دے آثار نہ ہن۔ آکھݨ لڳا، او یہودی، اللہ دے نبی فیصلہ کر ݙتے، پر ٹھیک ہے، میکوں حضرت عمر دا فیصلہ پسند ہے، میں اپݨا فیصلہ حضرت عمر سائیں کولوں گھن ویساں۔ ایمان والو، ذرا سݨو، یہودی نے کیا جواب ݙتا؟ آکھݨ لڳا، اوئے کلمہ پڑھݨ والیا، توں تاں حضور دا کلمہ پڑھے، میں نبی دا کلمہ نہیں پڑھیا۔ توں حضرت عمر کوں اتنا نہیں ڄاݨدا جتنا میں یہودی حضرت عمر پاک کوں ڄاݨناں۔ فرمائے نے، جے کر تیکوں اے فیصلہ قبول نہیں، عمر پاک دا فیصلہ قبول ہے، لیکن میں تاں انکار نہیں کریندا۔ میکوں عین الیقین ہے، حق الیقین ہے، علم الیقین ہے، حضرت عمر اپݨے نبی دے فیصلے کوں تروڑ سڳدا نہیں، اپݨے نبی دے فیصلے کوں ٹھکرا سڳدا نہیں۔ سڄݨو، ذرا سݨو، جیڑھے ویلے اے چلے، سوہݨے پاک نبی دی دربار اقدس دے وچوں نکلے، حضرت عمر پاک دے دروازے تے پہنچ ڳئے، جا کے کنڈی کھٹکائی ہے، کنڈی کھڑکائی، اندروں آواز آئی، من دق الباب، کون ہے دروازے تے دستک ݙیوݨ والا، کون ہے کنڈی کھڑکاوݨ والا؟ آکھݨ لڳے، عمر ذرا گھر توں ٻاہر آؤ، اساں ݙو لڑدے جھڳڑدے بندے آئے کھڑے، ساݙا حال سݨو چا، فیصلہ تاں کرو چا۔ جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے آئے، یہودی سب توں پہلے ٻول پیا، آکھݨ لڳا، اے عمر، اساں ݙوہیں بندے لڑ پئے ہیں، پاݨی دے وارے تے جھیڑا جھڳڑا ہو ڳئے، ایہو فیصلہ تیرے نبی دے کول ڳئے، تیرے نبی نے فیصلہ میں یہودی دے حق دے اندر کر چھوڑے۔ عمر، تیری مرضی، اپݨے نبی دے فیصلے کوں برقرار رکھ، تیری مرضی، اپݨا فیصلہ سݨا۔ او لوگو، ذرا سݨو، جناب حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، او یہودیا، جیڑھا فیصلہ تیرے حق دے اندر ہو ڳئے، ول توں میرے کول کیا کرݨ کیتے آئیں، میرے کول کیوں آئیں؟ یہودی ٻول پیا، آکھݨ لڳا، عمر، میرے کولوں پچھدے ہو، میں تہاݙے کول کیوں آیا؟ اپݨے کولوں پچھو، میکوں تہاݙے کول کیوں گھن آئے؟ میرے کولوں کیوں پچھدے ہو نا؟ اپݨے کولوں پچھو نا، میکوں تہاݙے کول کیوں گھن آئے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، جی بھائی، کیوں گھن آئے؟ آکھݨ لڳا، عمر، اساں ݙوہیں پاݨی دے بارے دے اندر لڑ پئے ہیں تے اللہ دے نبی کول ڳئے ہیں، فیصلہ اللہ دے نبی دا کر ݙتے، لیکن میکوں تہاݙا فیصلہ زیادہ پسند ہے۔ ہائے ہائے۔ مسلمان کلمہ پڑھݨ والا کیا پیا آہدے؟ میکوں تہاݙا فیصلہ زیادہ پسند ہے۔ جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے اکھاں سرخ ہو ڳیا، زلفاں بکھر ڳیاں، چہرے تے جلال آ ڳیا۔ آکھݨ لڳا، اوئے سݨ، فیصلہ اللہ دے حبیب دا پسند کرینے یا فیصلہ میں عمر دا پسند کرینے؟ آکھݨ لڳا، ایں بدبخت دے منہ وچوں نکل ڳئے، عمر، میکوں تہاݙا فیصلہ قبول ہے۔ فرمایا، ٹھہر جاؤ، میں ہݨے فیصلہ کرینا، ایجھیاں فیصلہ کریساں کہ قیامت تک ہر آوݨ والا ڄاݨسی کہ کہیں نے فیصلہ کیتا۔ سڄݨو، ذرا غور دے نال سݨو۔ جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر ڳئے، تلوار چاتی، نیام وچوں ٻاہر کڈھی، دروازے تے آیا، آندیاں ہویاں تلوار اوں شخص دے گردن تے ماری جیڑھا کلمہ گو ہا، کلمہ پڑھدا، شہادت والا کلمہ پڑھدا، گردن اݙا چھوڑی، تلوار مار ݙتی، بندہ قتل ہو ڳیا۔ جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بپھرے ہوئے شیر دی طرح گرج کے اعلان فرمایا، او منافقو، سݨ گھنو، جیڑھا اللہ دے نبی دے فیصلے کوں پسند نہ کرے، رسول اللہ دے فیصلے کوں قبول نہ کرے، میں عمر دے فیصلے کوں قبول کرے۔ فرمایا، میں عمر دی تلوار دا فیصلہ کر سڳدی ہے، پر قسم ہے میکوں خالق کائنات دی، جیں میکوں برحق نبی عطا فرمائے، میں عمر دی زبان فیصلہ نہیں کر سڳدی۔ یا رسول اللہ، حق جاری ہے۔ ہاں، ایمان کس چیز دا ناں ہے؟ ذرا غور فرمیسو اڳلے جملے تے۔ بندہ قتل ہو ڳیا، جب بندہ قتل تھی ڳیا نا، تے مدعیاں کوں پتہ لڳ ڳیا کہ ساݙا بندہ قتل ہو ڳئے، اللہ دے حبیب دے کول جڑ بݨ کے آ ڳئے، یا رسول اللہ، عمر سئیں نے ساݙا بندہ قتل کر ݙتے۔ قرآن، وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ وَالْأَنفَ بِالْأَنفِ وَالْأُذُنَ بِالْأُذُنِ وَالسِّنَّ بِالسِّنِّ وَالْجُرُوحَ قِصَاص۔ پوری لسٹ جیڑھی ہے سزاواں دی اے آیت دے اندر ہے۔ سئیاں، اس آیات دے تحت عمر سئیں دے کول بدلہ گھنا لو، اساں قصاص گھنسوں، قتل دا بدلہ قتل گھنسوں۔ حضور نے فرمایا، ٹھہرو تاں سہی، میں یک طرفے فیصلے کرݨ دا نہیں آیا، میکوں پچھݨ تاں ݙیو نا کہ حضرت عمر پاک نے قتل کیتے تے کیتا کیوں ہے؟ جیڑھا میں عمر کولوں سݨساں، ول ݙسیساں۔ سئیاں، بندہ قتل ہو ڳئے۔ فرمایا، میݙے عمر دی تلوار ناجائز نہیں چل سڳدی، تہاݙے صوفی کوئی حرکت کیتی ہوسی، تہاݙے صوفی کوئی حرکت کیتی ہوسی، تاں میݙے عمر نے قتل کیتے، ورنہ میݙا عمر کہیں کوں ناجائز قتل نہیں کر سڳدا۔ عمر، تیری عظمت تے قربان ونڄاں، تیرے تقدس تے قربان ونڄاں۔ چلے جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جاؤ میݙے عمر کوں سݙ کے آؤ۔ بندہ پہنچا، آن کے آکھیا، اے عمر، اللہ دے پاک نبی تہاکوں یاد پئے فرمیندن۔ اڄݨ او یہودی موجود ہے، یہودی موجود ہے۔ سݨو، اوں یہودی کوں نال لا کے حضرت عمر آقا دی بارگاہ نبوت دے اندر حاضر ہو ڳئے۔ میݙے عمر نے فرمایا، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، اللہ دے رسول تہاݙے تے درود و سلام ہووے، میں نوکر حاضر ہاں۔ لوکو، سوہݨے پاک نبی نے فرمایا، عمر، ݙس قتل کیتے ای؟ حضور فرمایا، عمر، قتل کیتے ای؟ اڄ دا مسلمان ہووے کیا کرے؟ آپ فیصلہ کرو۔ قرآن چا کے میں سر تے چا رکھو۔ سئیاں، قرآن چاتی کھڑا، بھلا میں قتل کر سڳدا؟ او لوگو، تہاݙا تاں چنڳا علاقہ ہے، میں اپݨے علاقے ضلع لودھراں دی ڳالھ پیا کرے، ݙنگر ہی کھلوائی کھڑے ہیں، قرآن ہی سر تے چاتی کھڑے ہیں۔ سکے بھرا دا جھڳا ہی بھنوائی کھڑے ہیں، قرآن ہی سر تے چاتی کھڑے ہیں۔ لوگو، تباہی دا سبب، قسم خالق کائنات دی، اللہ دا قرآن ہے، وقال الرسول یا رب ان قومی اتخذوا ھذا القرآن مہجورا۔ اللہ دا قرآن ہے، اللہ سئیں فرمائے، محبوب، ہک وقت ہوسی جݙاں میدان محشر ہوسی، 50,000 سال دا ݙینہہ ہوسی، کجھ لوگ آندے پئے ہوسن، جب رسول اللہ دی نگاہ نبوت ویسی، اللہ دے حبیب فرمیسن، مولا، اے جیڑھی پالٹی آندی پئی ہے نا، اے جیڑھا گروہ آندا پئے، اے او پئے آندن جنہاں دنیا چ میں رسول اللہ کوں چھوڑ ݙتا، اللہ قرآن کوں وی چھوڑ ݙتا، جنہاں دنیا دے اندر قرآن کوں وی چھوڑ ݙتا، میں رسول اللہ کوں چھوڑ ݙتا۔ اڄ میں سوہݨے محمد نال انہاں نال کوئی تعلق کائنی، توں ڄاݨدے، اے ڄاݨدے۔ ایمان نال ݙسو کیا کریسو؟ جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتی، آقا، اے یہودی موجود ہے، ایندے کولوں پچھو فیصلہ تساں یہودی دے حق دے اندر۔ فرمایا، ہاں عمر، سچائی او، فیصلہ ہیندے حق دے اندر ہویا۔ حضرت عمر پاک آکھݨ لڳے، سئیاں، یہودی کوں نال لا کے میں عمر دے دروازے تے پہنچ ڳئے۔ آکھݨ لڳا، میکوں اللہ دے نبی دا فیصلہ پسند نہیں آندا، میکوں تہاݙا فیصلہ پسند ہے۔ اللہ دی قسم، جناب حضرت عمر پاک رو پئے، یا رسول اللہ، آسمان دا سورج بے نور ہو کے زمین تے آ سڳدے، آسمان دے چند دے دو ٹکڑے ہو کے زمین تے آ سڳدے، ستارے ترٹ ترٹ کے زمین تے آ سڳدے، پہاڑ ریزہ ریزہ ہو کے روئی دی طرح اڑ سڳدے، سمندر خشک ہو سڳدے، کائنات ختم ہو سڳدی ہے۔ قسم ہے میکوں خالق کائنات دی، جیں تیکوں برحق نبی بݨا کے دنیا تے بھیڄے۔ فرمیندے نے، سوہݨیا، جیڑھا تہاݙے فیصلے کوں پسند نہ کرے، تہاݙے فیصلے کوں پس پشت سٹ کے میں عمر دے کولوں فیصلہ کرواوݨ کیتے آوے، میں عمر دی تلوار فیصلہ کر سڳدی ہے، پر میں عمر دی زبان فیصلہ نہیں کر سڳدی۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یا علی۔ مرحبا۔ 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 اللہ دا قرآن پڑھنا چاہنا، ذرا غور فرماؤ۔ جب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے آقا دے سامݨے اے عرض کیتی، مدعی اونویں ٻیٹھن، یا رسول اللہ، کلمہ پڑھݨ والا ہئی، یا رسول اللہ، پنج گانہ نماز پڑھݨ والا ہئی، یا رسول اللہ، روزے رکھݨ والا ہئی، یا رسول اللہ، تہجد گزار ہئی، یا رسول اللہ، حج عمرہ کرݨ والا ہئی۔ مدنی سرکار تبسم فرمائے، خاموشی اختیار فرمائی۔ حضور چپ ہن، اللہ نے عرشاں توں قرآن نازل فرما چھوڑے۔ اللہ نے عرشاں توں قرآن نازل فرمائے۔ میرے بھائیوں، جتھے قرآن پڑھیجے خدا دی رحمت وسدی ہے۔ دعا منگو، اللہ سئیں میری تلاوت حضور دے طفیل قبول فرماوے۔ اللہ تعالیٰ میری تلاوت دا ثواب، جتنے دوست احباب آئے ٻیٹھے ہیں، جنہاں دے ماں باپ دنیا توں ٹر ڳئے، میں سمیت، اللہ حضور دے طفیل سب دے روحاں کوں ثواب پہنچاوے۔ آمین آکھو چا اچی آواز نال۔ سݨو یارو، میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس دے اندر باقی آکھݨ لڳے، مقتول دے ورثاء، سئیاں ایماندار ہئی، کلمہ پڑھݨ والا ہئی، حضرت عمر پاک نے قتل کر چھوڑے، ساکوں قتل دا بدلہ قتل چاہیدا ہے۔ او لوگو، میرے آقا دی ذات تے وحی نازل ہو ڳئی۔ خالق کائنات نے فرمایا، جبرائیل، جی رب جلیل، جلدی کرو، قرآن وی گھن ونڄو، میں رب دا سلام وی گھن ونڄ۔ ونڄ کے آکھ، سوہݨیا، اے جیڑھا قتل تھیا پئے، اے ایماندار نہیں، اے بے ایمان تے مرتد قتل تھیا پئے۔ لوگو، قرآن ہے، میرے اپݨے الفاظ نہیں، ذرا سݨو کیا فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ ہݨ معنی سݨو، اللہ فرمائے، فلا وربک، او میرا کلمہ پڑھݨ والے مسلمان بھائیو، لفظ میں آکھیا کہ ایمان کس چیز دا ناں ہے، ہݨ ذرا سݨو۔ اللہ پاک نے قسم چاتی ہے، قادر مطلق نے قسم چاتی ہے، کیڑھی شے دی؟ فرمائے نے، فلا وربک، اے میرے حبیب، میکوں تیرے پروردگار دی قسم، میکوں تیرے پالن ہار دی قسم۔ اللہ دا یہودیاں دا ہی پروردگار ہے، اللہ دا نصرانیاں دا ہی پروردگار ہے، رب دا مجوساں دا وی پروردگار ہے، منافقاں دا ہی پروردگار ہے۔ کائنات دے ذرے ذرے دا رزاق ہے، رزق ݙیوݨ والا ہے، اپݨے کوں ݙیوݨ والا ہے تے دشمناں کوں ݙیوݨ والا ہے۔ رب نے قسم چاتی، فلا وربک، محبوب میکوں تیرے پروردگار دی قسم۔ کیا مطلب؟ خود خدا کوں ایمان ہے کہ میں محمد عربی دا پروردگار ہاں۔ سجݨو، اڳلے جملے تے ذرا غور فرماؤ۔ اڳلا جملہ سݨو، اللہ خود فتویٰ لائے، خود فتویٰ۔ ربک، اے میرے حبیب، میکوں تیرے پروردگار دی قسم، لا یؤمنون، لا یؤمنون، ایماندار نہیں ہو سکدا، ایماندار نہیں ہو سکدے، لا یؤمنون۔ اللہ، اے دا نمازی ہے، ایندی دا ݙاڑھی مبارک وی پوری ہے، پر اللہ فرمیندے، نا، نا، لا یؤمنون۔ اے دا کلمہ پڑھݨ والا ہے، فرمایا، لا یؤمنون۔ قرآن دا تلاوتاں کرݨ والا ہے، فرمایا، لا یؤمنون۔ حج کرݨ والا، عمرہ کرݨ والا، جہاد کرݨ والا ہے، اللہ فرمائے، رات نی اللہ اللہ کریندا رہ ونڄے، لیکن میں اللہ فتویٰ پیا ݙینا، لا یؤمنون۔ اے جڑا قتل تھیا پئے ایماندار کائنی۔ کیوں؟ فرمیندے، حتی یحکموک فیما شجر بینہم۔ سئیاں، جب تک تہاݙے ہر فیصلے کوں دلوں قبول نہ کرن، اس وقت تک ایماندار نہیں ہو سکدے۔ تو قرآن نے ثابت کیتا کہ ایمان کس چیز دا ناں ہے؟ ایمان ہے سوہݨے پاک نبی دے ہر فیصلے کوں دلوں قبول کرݨا، ایندے ناں ایمان ہے۔ اللہ رسول دا واسطہ ݙینا، فتویٰ نہیں، فتویٰ نہیں۔ مسئلہ پیا کرینا، نماز پڑھݨ دا فیصلہ اللہ رسول دا ہے یا نہ؟ ماں باپ دے ادب و احترام کرݨ والا فیصلہ اللہ دے رسول دا ہے یا نہ؟ اللہ دا ہے یا نہ؟ یتیماں دی خیر خواہی، بیوہ دی خیر خواہی، ہیں سئیں؟ دنیا دے جتنے مسائل ہیں، اللہ دے حبیب دی زبان توں آئے ہوئے۔ مسلمانو، کافر جیڑھا ہے، او وی اللہ دے نبی دا فیصلہ قبول نہ کرے۔ اساں کلمہ پڑھݨ والے وی، حضور دی نبوت رسالت تے ایمان گھن آوݨ والے وی، اساں وی اللہ دے فیصلے کوں قبول نہ کروں۔ ݙساؤ تاں سہی رب۔ تے ادب تے احترام دا ناں۔ اللہ دے قرآن کول پچھدے، جنہاں دے دل دے اندر، جنہاں دے دلاں دے اندر اللہ دے نبی دی محبت ہے، اللہ دے محبوب دا ادب تے احترام ہے، انہاں دا ساکوں کیویں پتہ لڳسی؟ کوئی متھے تے لکھیا کھڑے؟ بھائی، کہیں دی پیشانی تے لکھیا کھڑے کہ عاشق رسول ہے یا گستاخ رسول ہے؟ اے حضور دی نبوت تے رسالت دے منݨ والا ہے یا حضور دی ختم نبوت دا منکر ہے؟ کہیں دے متھے تے نہیں لکھیا کھڑا۔ اللہ دی قسم چا کے پیا آہداں، نواں سپارہ ہے، سورہ انفال ہے، پہلا رکوع ہے، ݙوجھی، تریجھی، چوتھی آیات مبارکہ ہے کہ اللہ فرمائے، جیڑھے میرے نبی دی نبوت تے رسالت تے ایمان رکھݨ والے ہن، جنہاں دا حضور نال محبت ہے، اللہ فرمائے، انہاں دے پنج نشانیاں ہن۔ کتنیاں سائیں؟ پنج نشانیاں ہن۔ دعا منگو، اللہ قبول چا فرماوے، آمین آکھو بھائی۔ آؤ یارو سݨو، خالق کائنات، پرو پنچایت والے بندے ٻیٹھے ہو، سردار بھائی تشریف فرمائے وے۔ میں کوئی قصہ کہانی نہیں، اللہ دا قرآن پڑھدا پیاں۔ اللہ دے قرآن کوں، اللہ دے نبی دے فرمان کوں محبت نال سݨ گھنݨا ہی بخشش دا ذریعہ ہے۔ سݨ گھنݨا ہی بخشش دا ذریعہ ہے۔ تو میرے بھائیو، حضرت موسیٰ علیہ السلام دی قوم دا ایک بندہ جو مر ڳیا تے اتنا بڑا مجرم ہا، گناہگار ہا، قوم غسل تک ݙیوݨ کیتے تیار نہ تھئی، گھیل کے سٹ گھتونے۔ اللہ فرمایا، میرا کلیم جی، میں رب دا یار مر ڳئے، میں رب دا دوست مر ڳئے، جلدی کر ایکوں چواؤ، ایکوں غسل ݙیو، کفن وی ݙیو، تے جنازہ پڑھو، تے ایکوں قبرستان دفن کرو۔ عمل تھی ڳیا، غسل، کفن، جنازے توں بعد مولا، ایندی کیڑھی نیکی پسند آ ڳئی ہے؟ سارا جہان تاں ایندے کولوں بدظن ہئی، سارا جہان تاں نفرت نال ݙیہدا ہئی۔ فرمایا، اے میرا نبی، ہک ݙینہوار آپ تورات دی تلاوت ٻیٹھے فرمیندے ہاوے، اے محبت نال سݨدا ٻیٹھا تے ذکر آیا میرے آخر الزمان نبی دا۔ ذکر آیا آخر الزمان نبی دا۔ او میرے نبی دا ذکر سݨ کے انہیں ہک مرتبہ محبت نال انہیں درود جو پڑھے میرے نبی دی ذات تے، اوں درود دی برکت نال میں ایندے سارے گناہاں کوں نیکیاں وچ تبدیل کر چھوڑے۔ تے اللہ قرآن چ ہی فرمائے، اللہ قرآن چ ہی فرمائے، اللہ فرمائے، جیڑھا میں اللہ کوں ݙر کے پکی توبہ چا کرے، بھاویں گناہ سمندر دی جھڳ کولوں وی زیادہ ہوون، میں اللہ نیکیاں وچ تبدیل کر چھوڑینا۔ اللہ دا قرآن ہے، سݨو۔ فرمایا، إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات۔ اللہ فرمایا، جیڑھا سچے دل نال میں رب کولوں معافی چا منگے اور پھر عمل چنڳے چا کرے، میں اللہ سارے گناہ نیکیاں وچ تبدیل کر ݙینا، سارے نیکیاں ہی نیکیاں ہوسن، گناہ والے پاسے ݙیکھسے زیرو زیرو۔ تے میرے بھائیو، شرط ہے کہ اے ڈرائیور والی توبہ نہ ہووے، ایݙوں تھک لا کے سڄا کھٻے کن تے کھٻا سڄے کن دے اندر۔ ہے سئیں، اے جئی توبہ نہ، اللہ دلیں کوں تے ڄاݨدے۔ انما الاعمال بالنیات، ہر عمل دا دار و مدار نیت اتے ہے۔ تو میرے بھائیو، فرمایا کہ میرے نبی آخر الزمان دی ذات دے ہک مرتبہ ہی نے محبت نال درود شریف پڑھے، میں اللہ ایندا درود پڑھیا پسند کیتے تے سارے گناہ معاف کر ݙتے۔ تے جیڑھا اللہ دے رسول دا کلمہ پڑھݨ والا اپݨے حبیب دا ذکر محبت نال سݨدا ٻیٹھا ہووے، خدا کوں کتنا اجر عطا فرمیسی، کتنا اجر عطا فرمیسی۔ تو میرے بھائیو، پنج نشانیاں، کتنا بھائی؟ اچھا، میں ہݨ قرآن پڑھداں۔ ہاں، نبی سئیں دی ایک حدیث، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سب توں بدترین شخص او ہے، سب توں بھورا تے بدنصیب او شخص ہے جیڑھے ٻیاں دے برائیاں تے نظر رکھیندے تے اپݨے اچھائیاں تے نظر رکھیندے۔ ٻیاں دے برائیاں تے، اے ایسا، اے ویسا، اے تیسا، ہے سئیں؟ انہاں دے ہک ہک عیب دی تلاش رہندے۔ حضور نے فرمایا، بدنصیب ہے، بھورا بندہ ہے، بدبخت بندہ ہے۔ حضور نے فرمایا، بہت بڑا دنا شخص او ہے جیڑھا ٻیاں دے اچھائیاں تے نظر رکھیندے، اپݨے برائیاں تے نظر رکھیندے۔ ٻیاں دے اچھائیاں کوں ݙیکھ کے نا، اپݨے برائیاں کوں دور کرݨ دی کوشش کریندے۔ حضور فرمایا، سب توں بڑا اچھا شخص۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سب توں بدترین گناہگار او ہے، سب توں بدترین گناہگار او ہے جیڑھا گناہ کر کے خوش تھیندے، جیڑھا گناہ کر کے اکڑیندے، جو گناہ کر کے لوکاں دے سامݨے چرچا کریندے۔ فرمایا، بہترین گناہگار او ہے جیڑھا گناہ کر کے پچھتاندے، گناہ کر کے معافی منگدے۔ ہک او وقت آویسی، اللہ ایکوں ہدایت عطا فرما ݙیسن، اللہ تعالیٰ ایکوں صراط مستقیم تے چلا ݙیسن۔ تاں کون ہن جیڑھے ایماندار ہن؟ انہاں دے پنج نشانیاں۔ ایمان کس چیز دا ناں ہے؟ آقا دی محبت، ادب، احترام دا ناں۔ قرآن سݨو۔ فرمایا، انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ايمانا وعلى ربهم يتوكلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم۔ قرآن ہے، سݨو میرے بھائیو، اللہ فرمائے، مومن دی پہلی نشانی ہے، میں اللہ دے ذکر کوں سݨدے، وجلت قلوبہم، دل تڑپ ویندے، دل ݙر ویندے۔ ݙوجھی نشانی کیڑھی ہے؟ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ جے ویلے قرآن کوں پڑھیا ونڄے اور محبت نال سݨ کے لطف اندوز تھیندن، زادتہم ایمانا، ایمان اچ اضافہ تھی۔ تریجھی نشانی کیڑھی ہے؟ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ کہیں دے رزق کوں ݙیکھ کے سڑدا نہیں، دکھدا نہیں، کہیں دے بخت کوں ݙیکھ کے انگلیاں منہ وچ نہیں پیندا، چتھڑیندا نہیں، بلکہ آہدے، مولا، میݙے بھرا کوں ݙتے، ایندے ٻچیاں تے نصیب کرنے، رزق برکت پا۔ تے ول آہدے، اللہ، تیرے خزانے وچ کمی تاں کائنی، انہاں دے صدقے میکوں وی عطا فرما۔ اللہ فرمیندے، فرشتو، ݙیکھو تاں سہی، سݨو تاں سہی، ݙتا ایکوں، ٹھردا اے ودے۔ رزق ہوندا ہے، خوش اے تھئے۔ فرمایا، گواہ ہو جاؤ، میں خدا ہیندے رزق دی برکت پا چھوڑی ہے۔ ترے نشانیاں۔ چوتھی نشانی کیڑھی ہے؟ الذین یقیمون الصلاۃ۔ الذین یقیمون الصلاۃ۔ اے لوگ نماز قائم کرن، نماز پڑھدن۔ اور پنجویں نشانی کیڑھی ہے؟ ومما رزقناہم ینفقون۔ اللہ دے ݙتے ہوئے رزق وچوں غریباں دے، مسکیناں دے، یتیماں دے خرچ کرن۔ اللہ فرمائے، میں اللہ کول جیڑھے ݙردن، قرآن کوں محبت نال پڑھدن اور اللہ دی ذات تے بھروسہ کریندن، پنج وقت دی نماز پڑھدن، غریباں مسکیناں دے خرچ کریندن، اللہ سرٹیفکیٹ عطا فرمائے، سند عطا فرمائے۔ کیڑھی؟ فرمایا، اولئک ہم المؤمنون حقا۔ اللہ فرمایا، ایہے تے ہن مومن حق والے۔ ایہے تے ہن مومن حق والے۔ فرمایا، لہم درجات عند ربہم ومغفرۃ ورزق کریم۔ اللہ فرمایا، درجات وی بلند کر ݙیساں، مغفرت وی فرما ݙیساں اور رزق وی عزت والا عطا فرما ݙیساں۔ میرے بھائیو، ایمان کس چیز دا ناں ہے؟ ایمان ہے سوہݨے پاک نبی دی محبت، ادب تے احترام دا۔ ݙیکھو، ہک صحابی رسول آیا، صحابی رسول آیا، توجہ بھائی، صحابی رسول آیا تے آقا دی خدمت وچ حاضر تھی کے نا تے ایویں ہتھ جوڑ کے تے، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، اے اللہ دے رسول، تہاݙے تے درود و سلام ہووے، میں ہک ڳالھ پچھݨا۔ صحابی رسول فرمائے، میں ہک ڳالھ پچھݨا ہے۔ حضور فرمائے، پچھ، کیا پچھݨا چاہنے؟ عرض کریندے، یا رسول اللہ، میں اے پچھݨ آیاں، قیامت کݙݨ آسی؟ میں پچھݨ آیاں، سوہݨا، قیامت کݙݨ آسی؟ حضور نے فرمایا، اوئے قیامت دا پچھݨ والا، ݙساں قیامت کیتے تیار کیا کیتے؟ کیا قیامت واسطے تیار کیتے ذات را؟ حق بندہ صحابی رسول عرض کرے، یا رسول اللہ، پنج گندہ نماز تہاݙے پچھوں پڑھداں، یا رسول اللہ تہجد پڑھداں، یا رسول اللہ تلاوت کرینداں، یا رسول اللہ عمرہ کرینداں، یا رسول اللہ حج کرینداں، یا رسول اللہ میں جہاد کرینداں، رات ݙینہہ اللہ اللہ کرینداں، ڈھیر سارے دے اعمال تیار کیتے۔ اللہ دی قسم چا کے پیا آہداں، صحابی رسول نے اپݨے اعمال نہیں ڳݨوائے۔ صحابی رسول نے کیا جواب ݙتے؟ عرض کریندے، یا رسول اللہ، میں قیامت واسطے تیار کیتے تے آپ دی محبت تیار کیتی۔ قیامت واسطے تیار کیتے تو آپ دی محبت تیار کیتی۔ معلوم تھیا، اعمال قبول تھیون تو حضور دی محبت دے صدقے تھیون۔ حضور دی محبت ہے۔ میں ہک مسئلہ عرض کرݨا چاہنا قرآن وچوں، اللہ واسطے ذرا غور فرمیسو، حوصلے نال پہلے پچیسو۔ بندہ کلمہ پڑھݨ نال مسلمان نہیں تھیندا، نماز پڑھݨ نال مسلمان نہیں تھیندا، حج عمرے کرݨ نال مسلمان نہیں تھیندا۔ اے کیا پیا آہدے وے مولوی؟ کیا پیا آہدے قاری رمضان کہ کلمہ پڑھݨ نال مسلمان نہیں ہے؟ سݨو، اللہ دا قرآن ہے، مدینے پاک دے اندر ہک شخص ہے جیندا ناں ہے عبداللہ۔ کیݙا سوہݨا ناں ہے، اللہ دا بندہ۔ سوہݨا ناں ہے عبداللہ، اللہ دا بندہ۔ ہاں، ہاں، اوندے باپ دا ناں ہے امیہ، عبداللہ بن امیہ بن خلف۔ اور ایں عبداللہ دا پتر وی ہے حضرت عبداللہ، حضرت عبداللہ بن عبداللہ بن ابی، حضرت عبداللہ بن عبداللہ۔ اے تقسیم خداوندی ہے۔ باپ او ہے جو رئیس المنافقین ہے، بیٹا او ہے جو عاشق رسول ہے، صحابی رسول ہے۔ سݨو میرے بھائیو، میں عرض کیتے، ایمان کس چیز دا ناں ہے؟ اور بندہ کلمہ پڑھݨ نال مسلمان نہیں تھیندا تو کیڑھی شے نال تھیندے؟ ذرا سݨو۔ اللہ اکبر۔ اے عبداللہ بن ابی مدینے پاک دا رہݨ والا ہے، حضور دے پچھوں نمازاں پڑھݨ والا ہے۔ ایندے اتے جیڑھے ویلے موت دا وقت آیا، جیڑھے ویلے موت قریب آ ڳئی، آکھݨ لڳا، میں بچ سڳدا نہیں۔ عبداللہ نے اپݨے بیٹے صحابی رسول جناب حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کوں سݙیا، فرمانے، او میرا بیٹا۔ جی ابا جی، حکم کرو، کیا آکھݨا چاہندے ہو؟ فرمانے، پترا، میرے اتے آخری وقت آ ڳئے، بس میں موت دا پیالہ پیوݨ والا، میری وصیت سݨو، میری وصیت سݨو۔ کیڑھی وصیت ہے؟ آکھݨ لڳا، جݙاں میں فوت ہو ونڄاں، میری وفات دے بعد جیڑھے ویلے میکوں غسل ݙے گھنے، جیڑھے ویلے کفن دے ݙیوݨ دی واری آوے، مدینۃ المنورہ دی بازار وچوں کفن خرید کر کے میکوں نہ پواویں، اپݨے ذاتی پیسے نال کفن خرید کر کے میکوں نہ پواویں، ایویں کریں، اپݨے نبی دے کول ونڄیں۔ توجہ، اپݨے نبی دے کول، اپݨے نبی دے کول۔ اگر ایندے دل دے اندر ایمان ہوندا، ایں نہ آکھیا کہ اپݨے نبی کول آکھیا، میرے حبیب کول ونڄے، میرے نبی کول ونڄے۔ جی ابا، حکم۔ فرمایا، جیڑھا سوہݨا نبی تیݙا چولا مبارک پاتی کھڑے، ایہو چولا مبارک گھن آویں، میں اپݨے باپ کوں، یعنی میکوں ایہو چولا بطور کفن چا پواویں۔ آکھݨ لڳا، ابا، میکوں عین الیقین ہے، میݙا نبی کریم ہے، میکوں اپݨے دروازے توں خالی نہ ولیسی۔ لوگو، ذرا سݨو، آکھݨ لڳا، پترا، ݙوجھی وصیت سݨ، جݙاں میں مر ونڄاں، میݙا جنازہ ابو بکر عمر کولوں نہ پڑھواویں، عثمان و علی کولوں نہ پڑھاویں، آپ وی میݙا جنازہ نہ پڑھاویں، یعنی امام نہ بݨائیں، میݙا جنازہ اپݨے نبی دے کولوں پڑھواویں۔ لوگو، ذرا سݨو، بندہ فوت ہو ڳیا۔ جناب حضرت عبداللہ رضی اللہ اللہ تعالیٰ عنہ روندے روندے سوہݨے پاک نبی دی بارگاہ نبوت دے اندر آیا۔ حضور نے فرمایا، او میرا غلام عبداللہ، کیوں روندا ہویا ہے؟ عرض کریندے، یا رسول اللہ، میرا باپ عبداللہ فوت ہو ڳئے۔ سائیاں، آپ دا بخوبی کوں ڄاݨدا وے، اوندے اندر دے نظریات دا وی تہاکوں علم ہے، ٻاہر دا وی تہاکوں علم ہے۔ سائیاں مر ڳئے تے ݙو وصیتاں چا کیتن۔ کیڑھی کیڑھی وصیت؟ آکھݨ لڳا، سوہݨیا، ہک تاں وصیت ہے، آہدا میکوں اپݨے نبی دا چولا پواویں اور اپݨے نبی کولوں جنازہ پڑھاویں۔ او لوگو، قسم خالق کائنات دی، میرے پاک نبی نے اتھائیں چولا مبارک لاہا ہے۔ حضور نے فرمایا، آ عبداللہ، اے چولا گھن ونڄ، تیرے باپ دی بے وفائی کوں ݙیکھاں یا تیں عبداللہ دی وفا کوں ݙیکھاں؟ تیرے باپ دی بے وفائی کوں ݙیکھاں، اوندے نفاق کوں ݙیکھاں، یا تیں عبداللہ دی سچائی کوں ݙیکھاں، تیرے عشق کوں ݙیکھاں؟ حضور نے چولا مبارک لاہا ہے۔ اللہ دی قسم، یہودی حیران ہن، منافق حیران ہن، ݙیکھو کیسا کریم ہے۔ آپ ڄاݨن کہ دشمن ہے، لیکن اوندے باوجود وی چولا عطا فرمیندے پن۔ اللہ دا قرآن جو فرمائے، حضور اپݨیاں واسطے، پرایاں واسطے، سڄݨاں واسطے، دشمناں واسطے، کائنات دے ذرے ذرے واسطے سراپا رحمت نبی بݨ کے آئن، قرآن ہے۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، وما أرسلناك إلا رحمة للعالمين۔ اللہ فرمائے، محبوب، ہک جہان نہیں، ݙو جہان نہیں، تمام جہاناں واسطے سراپا رحمت نبی بݨا کے بھیڄم۔ میرے بھائیو، اڳلے جملے تے ذرا غور فرماؤ۔ جیڑھے ویلے جناب حضرت عبداللہ نے چولا مبارک گھن گھدا، حضور چلے، جیڑھے ویلے جنازہ پڑھاوݨ کیتے نبیاں دا نبی تشریف گھدی ویندے ہن، حضور تشریف گھدی ویندے ہن۔ جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سامݨے آئے، عرض کیتونے، یا رسول اللہ، آپ کتھاں تشریف گھدی ویندے ہو؟ فرمائے نے، عمر، عبداللہ بن ابی مر ڳئے، میں اللہ دے نبی جنازہ پڑھاوݨ پیا وینداں۔ قسم خالق کائنات دی، حضرت عمر پاک ٻول پن، فرمائے نے، یا رسول اللہ، اے تاں منافق ہئی، کنڈ پچھوں اللہ دے رسول دے گلے کریندا، شکوے کریندا ہا۔ سائیاں، منہ دے دا کے مٹھا بݨ ویندا، کنڈ پچھوں رب رسول دے گلے کریندا۔ سائیاں، اے تاں منافق، منافق دا جنازہ پڑھاوݨ پئے ویندے ہو۔ میں عمر دی غیرت برداشت نہیں کر سڳدی کہ تساں ایں دشمن رسول دا جنازہ پڑھاؤ۔ اللہ دی قسم، میرے پاک نبی نے کیا فرمائے؟ فرمائے نے، عمر، توں منع پیا کریندیں، میرے رب تاں میکوں منع نہیں کیتا۔ جݙاں میرے رب منع نہیں کیتا، تیرے آکھݨ نال میں جنازے کولوں رہندا نہیں۔ حضور تشریف گھن ڳئے، بلکہ حضور جنازہ پڑھایا۔ جیں ویلے حضور جنازہ پڑھا گھدے، نتیجہ کیا نکلیا ایں ونڄݨ دا؟ جتنے دشمن ہن، منہ وچ انگلیاں پا کے کھڑ ڳئے۔ کیسا سچا نبی، کیسا کریم نبی، اخلاق والا نبی، سراپا رحمت نبی نے دشمن دا جنازہ پڑھا ݙتے۔ پتہ نہیں کتنے او منافق ایمان گھن آئے سچے دل دے نال۔ حضور واپس ولے۔ ہݨ اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ کیا فرمایا؟ بسم الله الرحمن الرحيم، ولا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبره۔ اللہ فرمائے، سوہݨیا، اڄ توں بعد جݙاں کوئی منافق مر ونڄے، اوندا جنازہ نہ پئے پڑھائے، اوندی قبر تے تشریف نہ گھن ونڄائے، نہ اوندا جنازہ پڑھائے۔ دشمن رسول جݙاں مر ونڄے، منافق مر ونڄے، اوندی قبر تے کھڑے ہو کے فاتحہ نہ پڑھائے۔ لوکو، تہاکوں جج بݨینداں، فیصلہ تساں کرو، کیا ایکوں کلمہ فائدہ ݙتا؟ کیا ایکوں نماز فائدہ ݙتا؟ کیا ایکوں روزے فائدہ ݙتا؟ کیا ایکوں حج فائدہ ݙتا؟ جہاد فائدہ ݙتا؟ سارے اعمال بیکار ہو ڳئے، تباہ تے برباد ہو ڳئے۔ ایں ڳالھوں اللہ دے رسول دا بے ادب تے گستاخ جو ہا، بظاہر کلمہ پڑھدا، اندرونی طور او نبی دا دشمن تے گستاخ ہا۔ ایں ڳالھوں رب منع فرما ݙتے، قیامت تک جݙاں کوئی منافق وی مر ونڄے، نہ اوندے جنازے دے اندر شریک تھیواہے تے نہ اوندے واسطے بخشش دی دعا منگاہے۔ دعا منگو، سوہݨا نبی، دعا منگو، اللہ سوہݨے نبی دی محبت، ادب، احترام نصیب فرماوے۔ محبت، ادب، احترام نصیب فرماوے۔ تو میرے بھائیو، ایمان کس چیز دا ناں ہے؟ ایمان ہے سوہݨے پاک نبی دی محبت، ادب تے احترام دا ناں۔ محبت، ادب، احترام دا ناں ہے۔ میرے بھائیو، ایندا اے مطلب نہیں، متاں کوئی میری گفتگو کولوں ناجائز فائدہ اٹھاوے۔ ݙٹھا وے سئیں، مولوی صاحب کول وعظ سݨے سے سئیں، او دادا نہ نماز دا ذکر کیتے، بس عاشق رسول ہووے، بھاویں نماز پڑھے تے بھاویں او نہ پڑھے۔ ہیں سئیں؟ نہ بھائی نہ، جیڑھا حضور دا عاشق ہے کدے نماز چھوڑ سکدا نہیں۔ اساں تاں بہانے خور بݨ ڳئے نا، بہانے خور بݨ ڳئے، قسم خدا دی۔ مولوی صاحب کول پچھو، ہیں سئیں قاری رمضان، یار توں ظہر دی نماز پڑھی؟ آکھے یار بس میں لیٹ تھی وداں تے جلسے والے ناراض ہن، بندے ویندن، عوام بھڄدی آئی، لہذا میں جو ہے تقریر کرݨ ٻہہ ڳیا، میری نماز قضا تھی ڳئی۔ ایں بہانہ بݨایا تقریر دا، نماز چھوڑ ٻیٹھا۔ ہر بندہ، ایں کسان کوں ݙیکھو، پاݨی دا وار آئی یار، بس نماز چک ڳئی ہے۔ ٻئے آکھے میں گھاہ دی پچھوڑ چاتی ویندم، منجھ کوں رک جو لڳی کھڑی سی، مارے سی پوچھڑ، میرے سارے کپڑے برباد تھی ڳئے سئیں۔ ہݨ اے مولوی تاں تھئے نکمے ٹکراں دے تروڑے، اے تاں نمازاں پڑھدن ہر ویلے جو نکمے جو تھئے، اساں ہݨ ڄٹ کیڑھے پاسے ونڄوں؟ او لوگو، اللہ دی قسم چا کے پیا آہداں، قیامت آلی وار سب توں پہلے حساب و کتاب تھیوݨے تاں نماز دا تھیوݨے۔ سب توں پہلے اگر نماز والا کھاتہ مکمل فائنل ہو ڳیا، باقی اللہ تمام غلطیاں دے درگزر فرما چھوڑیسن۔ ہائے، بڑی کم دی ڳالھ یاد آئی، ایویں تھوڑی جئی دیر ڄلوں گا مدینے پاک۔ یا علی، کیا فرمائی بابا؟ ہݨ روزہ بیان کر۔ اڄ تاں ہے نفل۔ چلو۔ ہاں، ہاں۔ ڄمیندی ڳئی تے رڑکیندی نہ ڳئی، مشہور ہے ڳالھ۔ ساری رات حضرت یوسف علیہ السلام دا ذکر تھیندا رہ ڳیا۔ فجر کوں جوان اٹھا، مولوی صاحب، ہک ڳالھ تاں سمجھ نہیں، اے تے ݙسو یوسف مرد ہے یا عورت؟ اتنی دیر تھی ڳئی وعظ کریندے ہوئے۔ تو میرے بھائیو، بس کر بابا، بس کر، بس کر، ذرا بس کر۔ اللہ دے بندے، بس کر، بس کر، جیڑھی سمجھ نہ آوے نا چپ کر۔ عزیزان محترم، ذرا غور نال سݨو، جیویں نماز فرض ہے، روزہ ہی فرض ہے۔ جیویں نماز فرض ہے، روزہ ہی فرض ہے بھائی۔ جیڑھا روزے دا منکر، او تاں کافر ہے۔ نماز نہ پڑھݨا گناہ کبیرہ ہے، روزہ نہ رکھݨا گناہ کبیرہ ہے، انکار کرݨا کفر ہے، انکار کرݨا کفر ہے۔ ہر مسلمان عاقل بالغ تے جیویں نماز فرض ہے، روزہ ہی فرض ہے۔ بس۔ چلو شکر ہے۔ مدینۃ المنورہ۔ ایمان والو، سوہݨے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر صبح دی نماز پڑھیندے۔ کیسے او مقتدی ہوسن، کیسے او اچی شاناں والے، جنہاں دا امام امام الانبیاء ہے، جنہاں دا امام امام الانبیاء ہے۔ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نماز پڑھائی ہے۔ حضور نے فرمایا، السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ۔ سجݨو، ذرا سݨو، ہک صحابی رسول حضور دے پچھوں نماز پڑھدے، لیکن سلام پھرݨ دوں بعد سبحان اللہ 33 مرتبہ نہیں پڑھدا، الحمدللہ 33 مرتبہ نہیں پڑھدا، اللہ اکبر 34 مرتبہ نہیں پڑھدا۔ ایندا ناں ہے تسبیح فاطمہ۔ اے بندہ جیڑھا پڑھدے، منٹ ݙو لڳدن، لیکن اللہ کریم اٹھ دی قربانی دا ثواب عطا فرمیندن، غلام دی آزادی دا ثواب عطا فرمیندن۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام روزانہ دا معمول ہے، نماز دا اللہ دے نبی دے پچھوں پڑھدے، لیکن دعا نہیں منگدا، فوراً اپݨے گھر دو روانہ تھی ویندے۔ ہک صحابی رسول نے عرض کیتی، یا رسول اللہ، فلاں تہاݙا جیڑھا غلام ہے، نماز دا تہاݙے پچھوں جماعت نال پڑھدے، لیکن سوہݨیا دعا تہاݙے نال نہیں مل کے منگدا۔ آقا دی ذات تے درود شریف پڑھ گھنو۔ آؤ حضور تشریف گھن آؤ۔ ہک صحابی رسول نے عرض کیتی، یا رسول اللہ، ساݙا فلاں بھائی نماز باجماعت آپ دے پچھوں پڑھدے، لیکن ہتھ اٹھا کے تہاݙے کٹھے دعا نہیں منگدا، فوراً اپݨے گھر دو روانہ تھی ویندے۔ اللہ دے پاک نبی نے فرمایا، کل جیڑھے ویلے آوے، اوکوں ٻلہا ݙیوائے، جب تک میں اللہ دے نبی دا فرمان نہ سݨسی، اوکوں گھر ونڄݨ دی اجازت نہیں۔ گھر ونڄݨ دی اجازت نہیں۔ ٻئی ݙینہوار جماعت تھئی، صحابی رسول آیا۔ توجہ بھائی، صحابی رسول آیا۔ حضور نماز مکمل فرمائی، السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ۔ اٹھ کے ونڄݨ لڳا۔ ݙوجھے صحابی رسول نے فرمایا، او اللہ دے نبی دا فرمان ہے، جب تک میں رسول اللہ دا فرمان نہ سݨے، تیکوں گھر ونڄݨ دی اجازت نہیں۔ صحابی رسول آ ٻہہ ڳیا، گردن جھک ڳئی، شرم و حیا والیاں اکھاں نیویاں ہو ڳیاں، دو زانو ہو کے اتحیات دی صورت اندر ٻہہ ڳیا۔ اللہ دے پاک نبی جیڑھے ویلے دعا دوں، ذکر و اذکار دوں فارغ تھئے، آپ نے فرمایا، تعال، اریاں، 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 اجلس، آ میرے کول ٻہہ ونڄ۔ ٻہہ ڳیا۔ آمنہ دے لال، با کمال، با جمال، عربی لجپال، نبی کریم رؤوف الرحیم علیہ الصلوٰۃ والتسلیم نے فرمایا، او میرا غلام، نماز دا میں رسول اللہ دے پچھوں پڑھدیں، لیکن دعا میں رسول اللہ دے کٹھے کیوں نہیں منگدا؟ صحابی رسول دے اکھاں وچوں آنسو آ ڳئے، رووݨ لڳ ڳیا۔ یا رسول اللہ، میرا دل دا اقرار ہے، سارے انسان مدینے دے رل کے میرے کولوں پچھے نہ چا کہ توں دعا کیوں نہیں منگدا، میں موت دا قبول کر سکدا ہم، لیکن سوہݨا، میں دل دا راز نہ وی نسا سکدا۔ ہݨ آپ پچھ گھدے وے، لکینا دا ایمان بچدا نہیں۔ عرض کریندے، یا رسول اللہ، کوئی دنیاوی دھندا نہیں ہوندا، کوئی کاروبار واسطے نہیں ویندا۔ اساں گھر دے اندر دو میاں بیویاں ہیں، دو میاں بیویاں ہیں۔ یا رسول اللہ، اتنے غریب ہیں، اتنے غریب ہیں، رات دی ہوندی ہے تاں ݙینہہ دی نہیں ہوندی، ݙینہہ دی ہوندی ہے تاں رات دی نہیں ہوندی۔ کئی کئی ݙیہاڑاں ساݙے چولہے دے اندر اڳ نہیں ٻلدی، غربت دی وجہ دے کولوں۔ اللہ دے پاک نبی سݨیا تاں کریم نبی دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ عرض کریندے، یا رسول اللہ، جیڑھے ویلے نماز عشاء پڑھ کے میں گھر دے اندر وینا، سائیاں سورہ ملک پڑھ کے سم وینا، رات دے تنہائیاں دے اندر اٹھ کے تہجد دی نماز وی پڑھدا، جیڑھے ویلے صبح صادق تھیندی ہے، سوہݨیا آپ دا غلام جناب حضرت بلال بن رباح رضی اللہ تعالیٰ عنہ اللہ دا نام بلند کریندن، اذان ݙیندن۔ سائیاں، جیڑھے ویلے میرے کناں دے اندر ای آواز آندی ہے، کیڑھی؟ فرمایا، اللہ اکبر، اللہ اکبر۔ سائیاں، جیڑھے ویلے میں اذان سݨدا، نماز دی تیاری کر کے جیڑھے ویلے میں گھر توں ٻاہر نکلدا، میری رفیقہ حیات، میری گھر والی میرے مونڈھے تے ہتھ رکھ کے آہدی، او میرا سردارا، میں تیری زندگی دا ساتھی ہاں، ایویں کر، میں تیکوں اے حکم نہیں بلکہ عرض پئی کرینی آں، جیڑھے ویلے سوہݨے پاک محبوب دے پچھوں توں باجماعت نماز پڑھ گھدی کر، اتھے دیر نہ لئی کر، واپس جلدی آیا کر۔ اے جیڑھی پاک صاف چادر ہے، اے میکوں ݙے ݙتی کر، پراݨے ٹاٹ توں پا گھدے کر، تاکہ میں وی اللہ دی نماز پڑھساں۔ سوہݨیا، ہیں ڳالھوں جلدی وینا، میں پراݨے ٹاٹ پا گھننا اور اپݨی چادر اپݨی گھر والی کوں ݙینا۔ میری گھر والی اللہ دی نماز پڑھدی ہے۔ سݨو دھیاں والا، پتراں والا، ذرا سݨو، اتنی غربت ہے، ماں باپ کوں شکایت کائنی، اتنی غربت دے باوجود گلہ نہیں، شکوہ نہیں۔ سوہݨے پاک نبی نے سݨ کے کیا فرمایا؟ فرمائے نے، میرا غلاما، توں اتنا غریب ہے؟ جی ہاں یا رسول اللہ، میں اتنا غریب ہاں۔ سوہݨے پاک نبی نے فرمایا، آ میرا غلام چل، اڄ میں اللہ دا نبی تیرا مہمان بݨدا، تیرے گھر وچ قدم رکھیساں، دعا منگساں، اللہ غریبی کوں امیری دے اندر تبدیل فرما چھوڑیسن۔ سڄݨو ذرا سݨو، سوہݨے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم چلے، جیڑھے ویلے صحابی رسول دے دروازے تے ڳئے، عرض کریندے، یا رسول اللہ، اجازت ہووے تاں میں اندر داخل تھیواں، یا رسول اللہ، اجازت ݙیو تاں میں گھر ونڄاں۔ سوہݨے پاک نبی نے فرمایا، نا نا، تیکوں اجازت نہیں، اڄ پہلا قدم تیݙے گھر وچ میں اللہ دا حبیب آپ رکھیساں۔ سوہݨے پاک نبی نے نبوت والی انگلی دے نال کنڈی کھڑکائی ہے، اندروں آواز آئی، من دق الباب؟ کون ہے دروازے تے دستک ݙیوݨ والا؟ کون ہے کنڈی کھڑکاوݨ والا؟ جواب آیا، انا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضور نے فرمایا، او بی بی، میں اللہ دا نبی ہاں، میں اللہ دا رسول ہاں، تہاݙے دروازے تے ہاں، پردہ کرو، میں اللہ دا نبی گھر وچ داخل تھینا۔ اللہ دے حبیب نے فرمایا، پردہ کرو، میں تہاݙا مہمان ہاں۔ صحابیہ بی بی نے کیا جواب ݙتے، ذرا سݨو۔ صحابیہ بی بی نے کیا جواب ݙتے؟ رو کے عرض کریندے، یا رسول اللہ، میں مجبور ہاں، میں دروازے تک نہیں آ سڳدی۔ میں مجبور ہاں، میں دروازے تک نہیں آ سڳدی۔ اللہ دے حبیب نے فرمایا، او بی بی، کیا مجبوری ہے؟ عرض کریندی، یا رسول اللہ، میرے وجود دے مکمل لباس نہیں، میرے وجود دے مکمل چادر نہیں، میں لباس نال دروازے تک نہیں آ سڳدی۔ خدا دی قسم، میرے پاک نبی نے جب اے سݨیا، حضور دے رحمت والے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ اللہ دے پاک نبی نے اپݨے مونڈھے توں چادر مبارک لہائی ہے، مزمل والی، مدثر والی چادر مبارک لہائی ہے، ایویں ہتھ پا کے چاتی ہے، ید اللہ فوق ایدیہم دے مصداق ہتھ دے نال چادر پکڑی ہے، حضور دیوار توں لٹکا کے فرمائے نے، او بی بی، جیکر تیݙے کول پردے دی چادر کائنی تاں میں سوہݨے نبی دی چادر ہی پردہ کر گھن۔ میں رسول اللہ دی چادر ہی پردہ کر گھن۔ ہݨ ݙیکھو قرآن کیویں سچ فرمائے، اللہ دا قرآن ہے۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ پردہ ہو ڳیا، حضور اندر تشریف گھن ڳئے۔ اڳلا جملہ سݨو، جب حضور اندر تشریف گھن ڳئے نا، تے صحابی رسول حضور دے پچھوں آ، اڳوں آمنہ دے لال تشریف گھدی ویندے ہن۔ تو گھر والی نے پچھا، اے میرے سر دا تاج، دیر کیوں لڳی؟ اڄ میں پراݨے ٹاٹاں دے اندر نماز پڑھی ہے، تساں دیر نال کیوں آئے ہو؟ خاوند نے جواب ݙتا، اے میری رفیقہ حیات، میں نماز پڑھ کے آندا ہم، پر ہک صحابی رسول نے ٻلہا گھدے، انہیں پیغام ݙتے کہ اللہ دے حبیب دا فرمان ہے، جب تک میں رسول اللہ دا فرمان نہ سݨے توں گھر نہیں ونڄ سڳدا۔ جب حضور دعا توں فارغ تھئے، اللہ دے محبوب نے میرے کولوں حال پچھے، ٹوٹل غریبی دا حال پچھے نے۔ میں غربت دا حال ݙیندا رہیاں، میرا حبیب حال سݨدا رہیے، تہوں دیر لڳ ڳئی ہے۔ خدا دی قسم، حدیث دے کتاباں وچ آئے، اس صحابیہ بی بی دے اکھ وچوں آنسو ہے، چیخ نکل ڳئی۔ او آواز اللہ دے حبیب نے سݨ گھدی۔ جب اللہ دے محبوب نے آواز سݨی تو آپ نے فرمایا، اے مومنہ بی بی، کیوں روندی پئی ہیں؟ عرض کریندے، یا رسول اللہ، اگر تہاݙی شریعت دے اندر جائز ہوندا، عورت اپݨے خاوند کوں طلاق ݙے سڳدی ہوندی، اڄ میں اپݨے خاوند کوں طلاق ݙے ݙیواں۔ حضور نے فرمایا، وجہ؟ عرض کریندے، یا رسول اللہ، اے غریبی تے امیری اللہ دی تقسیم ہے۔ غریبی امیری، اے میرے کریم دی تقسیم ہے، اللہ دی ونڈ ہے۔ میں ایں ڳالھوں رو پئی ہاں، جݙاں قیامت دا ݙینہہ ہوسی، 50,000 سال دا ہک ݙینہہ ہوسی، فی یوم کان مقدارہ 50,000 سنۃ، 50,000 سال دا ہک ݙینہہ ہوسی۔ اوں ݙینہوار تمام نبی، تمام رسول موجود ہوسن، اپݨے پرائے، سڄݨ، دشمن، سب دے سب میدان محشر دے اندر موجود ہوسن۔ یا رسول اللہ، ایں ڳالھوں روندی پئی ہاں۔ انہوں اللہ کریم نے پچھ گھدا کہ اے میرا بندہ، اے میری بندی، غربت تاں میں اللہ ݙتی ہئی، پر میری ݙتی ہوئی غربت دا شکوہ میرے نبی کوں ونڄ کیتا وے۔ میری ݙتی ہوئی غربت دا شکوہ میرے محبوب دے سامݨے ونڄ کیتا وے۔ یا رسول اللہ، اساں اپݨے رب کوں کیا جواب ݙیسوں؟ میں چاہندی ہم جیویں اللہ نے غربت عطا فرمائی ہے، میں اللہ دا شکر وی ادا کریندی رہ ونڄاں اور نالے عبادت وی کریندی رہ ونڄاں۔ تو میرے بھائیو، جب حضور نے اے سݨے نا، تے حضور دے اکھاں وچوں آنسو نا، حضور نے اتنے ہتھ بلند کیتے نا، صحابہ فرمیندن، سوہݨے محبوب دے جیڑھے بغل مبارک ہن وچوں نورانیت ظاہر تھی ڳئی۔ اتنا ہتھ بلند کیتا، فرمائے نے، اللہ تیݙا بڑا احسان ہے، میری امت دے اندر ایسے شاکر بندے پیدا کر ݙتے نی، اتنی غریبی دے باوجود نہ تیݙا شکوہ کریندن، نہ تیݙی عبادت چھوڑیندن۔ مولا، انہاں دی غریبی کوں امیری تبدیل فرما چا۔ لوگو، 18ویں سپارے دے پہلے آیات اتھائیں نازل ہو ڳیا۔ درود شریف پڑھو تے میں قرآن سݨاواں چا۔ کیسے او خوش نصیب لوگ ہن جنہاں دی شان وچ اللہ قرآن نازل فرمائے، جنہاں دی شان دے اندر اللہ قرآن نازل فرمائے۔ سݨو، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون۔ معنی سݨو، قد، یقیناً، کوئی شک نہیں، أفلح المؤمنون، مومن فلاح پا ڳئے، مومن کامیاب ہو ڳئے، الذين هم في صلاتهم خاشعون، ایں ڳالھوں کامیاب تھی ڳئے، نماز ذوق نال پڑھدن، شوق دے نال پڑھدن، نماز پڑھݨ دے بعد، والذين هم عن اللغو معرضون، او لغویات نہیں الیندے، جھوٹ نہیں الیندے، والذين هم للزكاة فاعلون، اور اپݨے مال وچوں زکوٰۃ ݙیندن، والذين هم لفروجهم حافظون، اپݨی شرم گاہ دی حفاظت کریندن، غیرت والی زندگی گزریندن، بے غیرتی والی زندگی نہیں گزریندے۔ او میرے بھائیو، ایمان کس چیز دا ناں ہے؟ ایمان ہے تاں سوہݨے پاک نبی دی محبت، ادب تے احترام دا ناں ہے۔ اللہ ہے سئیں، چوکھا ٹائم ہے جی۔ اچھا، پر خیال کرائے، کوئی ساتھی وی آکھے، مار مولوی گل وال جو ڳچی پے ڳئے تے جی نہیں چھڑیندا پیا۔ اے نہ ہوئے۔ عزیزان محترم، ذرا غور فرماؤ، میں عرض کیتے، ایمان کس چیز دا ناں ہے؟ ایمان ہے سوہݨے پاک نبی دی محبت، ادب تے احترام دا ناں۔ اتھائیں علامہ محمد اقبال دی روح تڑپی ہے۔ فرمایا، کی محمد سے وفا تو نے، ہم تیرے ہیں۔ یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم بھی تیرے ہیں۔ ایندا کیا مطلب ہے؟ فرمایا، جݙاں توں زمین تے ٻیٹھا ہوسیں نا، تیݙے دل وچ جیڑھا خیال آسی، او لوح محفوظ دے پہلے پورا تھیا پیا ہوسی۔ بڑی کم دی ڳالھ یاد آئی، امراء لوگ تشریف فرما ہوئے، دوست احباب، پر مغز ہک جملہ عرض کریندا پیا۔ مدینے پاک دا شہر ہے، ہک ٻڈھڑی اماں حضرت عمر پاک دے کول آ ڳئی ہے۔ ٻڈھڑی اماں لاٹھی دے سہارے چلدی آندی ہے، سوٹی ہتھ دے اندر ہے، ٹک ٹک تی آندی سوٹی، عمر سئیں سݨدے آندے۔ فرمایا، عمر جی، اماں آوݨ دا حال سݨا۔ فرمایا، کیا حال سݨاواں؟ تیݙی خلافت تے میں لٹیج پئی ہاں۔ سݨو بھائیو، میں لٹی ڳئی ہاں، میں لٹیج پئی ہاں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، کیا توں مدینے وچ لٹیج پئی ہیں؟ مدینے دے لوگاں تیکوں لٹ گھدے؟ فرمایا نے، عمر، مدینے وچ لٹی ہاں، پر مدینے دے لوگاں میکوں نہیں لٹیا۔ نہیں سمجھ آئی۔ فرمایا، مدینے دے اندر لٹیج پئی ہاں، لیکن مدینے دے لوگاں میکوں نہیں لٹیا۔ فرمایا، ول توں کیویں لٹی پئی؟ کہ جن لٹ گھدے؟ نہیں، نہیں، میکوں زمین لٹ گھدے۔ سݨو بھائی، میکوں زمین لٹ گھدے، زمین۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، او اماں، ذرا ڳالھ واضح کر۔ فرمائے نے، امیر المومنین، میں عیالدار عورت ہاں، میݙے ݙوہترے وی ہن تے پوترے وی ہن۔ میکوں نونہاں نے آکھے، اماں ایویں کر، اے شیشی ای تے درم نی، ونڄ مدینے دی بازار وچوں، شہر وچوں تیل خرید کر آ، اساں اپݨے ٻالاں کوں وی لینی ہے تے آپ وی لیسوں۔ عمر، میں میں شیشی چا کے ٹر پئی آں، مدینے دی بازار دے اندر ڳئی آں، تیل خرید کیتم، تیل خرید کر کے گھن کے واپس پئی آندی ہم۔ جݙے ویلے واپس پئی آندی ہم، رستے دے اندر ہک پتھر دے نال میرا پیر اڑے، ٹھڈا جو لڳے تے میں ڈھے پئی آں۔ او جیڑھی ہتھ دے اندر شیشی ہئی، او پتھریلی زمین تے لڳی ہے، شیشی ترٹ ڳئی ہے، تیل وٹیج پئے، تیل جیڑھا ہے او زمین پی ڳئی ہے۔ عمر، میں تہاݙے کول آئی ہاں، مہربانی فرماؤ، ایں زمین کوں آکھو میرا تیل واپس ولاوے۔ ایں زمین کوں آکھو تیل واپس ولاوے۔ کوئی اڄ دا ہووے آکھ ونڄو، اے ایں ٻڈھڑی دے پتر کوں ونڄ آکھو، تیݙی اماں شودی بھولی ہے، عقل توں فارغ ہے، ایکوں ٻلہاؤ گھر دے اندر۔ نہیں، نہیں۔ فرمانے، اچھا، میں عمر دے دور دے اندر زمین تیرا تیل پی ڳئی ہے؟ جی پی ڳئی ہے۔ بڑی قیمتی ڳالھ ہے، ذرا غور نال سݨو۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، اماں ٻہہ، اساں تیݙا کم کریندے ہیں۔ آپ نے فرمایا، اسلم، اے آپ دا ہک نوکر تے غلام ہے۔ فرمایا، اسلم، بیت المال دا دروازہ کھولو۔ ونڄ ڈھیر ساریاں شیشیاں چاتی آ، اماں دے سامݨے آ کے رکھ، جیہو جیݙی ایندی شیشی ترٹی ہے، اوہو جیݙی چا گھنے۔ شیشیاں آیاں، ہک شیشی ݙٹھی، عمر، ایہو جیݙی شیشی ہے جیڑھی ترٹی ہے۔ بس ایہا شیشی ݙیو چا۔ شیشی ݙے ݙتی۔ فرمانے، اماں توں رو نہ، تیرا کم کرینے۔ فرمانے، اسلم، جی۔ قلم چاتی آ، دوات چاتی آ، کاغذ وی چاتی آ۔ قلم، دوات، کاغذ آئی۔ توجہ بھائی، رکے تاں اساں وی لکھدے ہیں، خیر، بڑا کجھ تھیندے ساݙے علاقے دے اندر دا۔ اڳوں رکا ویندے، پچھوں فون ویندے، کنڈ کٹیج کے واپس ولدی۔ ساݙے علاقے دے ایویں، تساں تاں خیر چنڳے لوگ ہو۔ عزیزانِ محترم، ذرا غور فرماؤ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اختصار نال چھوٹا جیہا رکا لکھے، فرمانے، اماں، اے رکا چاتی ونڄ، تے جتھے تیݙا تیل ویٹھے، اتھائیں ونڄ کے رکھ ݙیویں، زمین تیݙا تیل واپس ولا ݙیسی، توں گھدی ونڄ۔ سڄݨو، ذرا سݨو، جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے خط لکھیا، تحریر کیتی، اوکوں لپیٹ کے اماں دے حوالے کیتا، اماں چا ونڄ، جتھے تیرا تیل ویٹھے، ہوں جا تے ونڄ کے خط کوں رکھ ݙیویں، زمین تیرا تیل واپس ولا ݙیسی۔ سڄݨو، ذرا سݨو، ہݨ اماں خط چا کے ٹری ہے۔ میں ورگے جیڑھے ٻڈھڑے کلھے ٹردے ودے ہوندن تے حساب ہی کلھے کریندن، خواہ مخواہ ایویں ٻولی رکھدن۔ اے اماں خط چاتی آندی ہے، صحابیہ بی بی ہے، صحابیہ بی بی، تے نالے آہدی ہے، اے زمین، ہݨ قابو تھی ونڄ، میں ݙیہدی آں توں تیل ݙینی ہے یا پچینی ہے۔ وݙے جوان دا خط گھدی آنی آں۔ وݙے جوان دا خط گھدی آنی آں، لڳ ویندے پتہ کہ توں ہݨ تیل پچینی ہے یا واپس کرینی ہے۔ سݨو لوگو، جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا خط مبارک چا کے جیڑھے ویلے آئی ہے، اتھائیں آ کے زمین دے تے خط رکھے۔ جوں ہی خط دا لڳݨا زمین اتے تیل دے فوارے چالو ہو ڳئے۔ جݙاں تیل دے فوارے چالو تھئے، اماں نے ہک ٻک بھریا، شیشی دے اندر سٹیا، ٻیا ٻک وی بھریا، شیشی دے اندر سٹیا، چا کے ݙیکھݨ لڳ ڳئی ہے، کنے تیل زیادہ تاں نہیں آ ڳیا، اڄݨ تیل گھٹ آئی۔ وت اماں نے ٻیا ٻک بھر کے شیشی دے اندر جو سٹے، تیل زیادہ آ ڳئے۔ ایویں چیندی ہے تے تیل کوں ݙیکھ کے آہدی ہے، خیال کر، اپݨا حق گھن، پرایا حق نہ گھن ونڄ۔ جیڑھا عمر زمین کولوں تیل واپس گھن سڳدے، او عمر تیں ٻڈھڑی کولوں وی تیل واپس گھن سڳدے۔ لوگو سݨو، جیڑھے ویلے اماں تیل پئی وٹیندی آئی، اوں ویلے قرآن دی تلاوت وی فرمائی ہے۔ ایمان والو، اوں سورت کوں تلاوت کیتے، جیڑھی سورت دے متعلق اللہ دے نبی فرمائے، جݙݨ دی ایہا سورت میݙے اتے نازل تھئی ہے، میں نبی کوں ٻڈھڑا کر چھوڑے۔ لوگو، اماں نے ہی سورہ زلزال دی تلاوت کیتی ہے۔ کیا فرمایا؟ بسم اللہ الرحمن الرحیم، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره۔ او لوگو، جݙاں قیامت آسی، زمین تھر تھر کمبݨ لڳ ویسی، زمین دے دراڑاں پے ویسن، میاں زمین دے اندر تڑکاں پے ویسن۔ وأخرجت الأرض أثقالها، زمین اپݨے پیٹ وچوں خزانے ٻاہر کڈھ سٹیسی۔ او سونے تے چاندی دے، لعل تے ہیرے تے موتی تے جواہرات دے الڳ ڈھڳ لڳے پئے ہوسن۔ انسان ٻولیسی، يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها۔ انسان آکھسی، او زمین، کیا تھی ڳئے تیکوں؟ ہیندی تلاش اندر تاں ساری زندگی میں لوکاں تے ظلم کیتا، یتیماں دا مال کھادا، بیوہ دا حق غصب کیتا، لوکاں دے ٻنے بھنے، پتہ نہیں کیا کیا میں جرم کیتا۔ اڄ بغیر کہیں آکھݨ دے خزانے ٻاہر کڈھ چھوڑے نی۔ اللہ دی قسم، قرآن نے فرمایا، يومئذ تحدث أخبارها، زمین ٻول پوسی، ہک خبر پئی ݙیندی ہوسی، آکھسی، اللہ، فلاں بندے نے میری کنڈ تے اے چنڳا کم کیتا، فلاں بندے نے میری پشت تے اے برا کیتا۔ انسان دے اچھائیاں وی تے برائیاں وی انسان دے جناب سامݨے اے زمین ٻولیندی پئی ہوسی۔ اللہ کریم فرمیسن، او میرا بندہ، ݙس ہاں، زمین سچ پئی آہدی یا کائنا؟ انسان کوڑ مارݨ دا عادی جو دنیا دے اتے مکر ویسی، آکھسی، میں تاں اے کم کائنی کیتا، اے ظلم کائنی کیتا۔ اللہ کریم فرمیسن، اچھا توں چپ چا کر، میں تیݙے وجود کولوں پچھ گھناں۔ فرمایا، اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون۔ اللہ کریم فرمیسن، زبان توں چپ کر ونڄ۔ انسان دے ہتھ پیر ٻولیندے پئے ہوسن، ہتھ پیر، وجود دے 360 جوڑ وی ٻولیندا پیا ہوسی۔ تے میرے بھائیو، نتیجہ کیا نکلا؟ اماں خط چا کے چلی، اپݨے کہیں ٻال کوں آکھساں، میکوں پڑھ کے سݨاوے تے سہی۔ حضرت عمر سئیں نے دھمکی کیجھی ݙتی ہے؟ اے جی اندر زمین کوں دڑکا ݙتے تے جھڑک ݙتی ہے، زمین تیل نہیں پچا سڳی، میرا تیل واپس ولا ݙتے۔ حدیث مبارکہ دے اندر آیا، روایت دے اندر، جے ویلے اماں گھر دے اندر پہنچی، سݨو بھائیو، گھر دے اندر پہنچی، فرمایا، بچہ اُرے آواں، آ ڳیا، پترا، ادھر اے پڑھیں، کیا لکھیا کھڑے؟ فرمایا نے، اماں، اے تاں حضرت عمر پاک دا خط ہے۔ فرمایا نے، پتر، میں آپ گھن آئی ہاں، اے میکوں پتہ ہے۔ ݙس سہی، لکھیا کیا کھڑا ہے؟ جے ویلے او بچے نے پڑھیا نا، تاں لکھیا کیا کھڑا؟ اے زمین، اللہ دا عاجز بندہ، اے تحریر ہے۔ اے زمین، اللہ دا عاجز بندہ عمر بن خطاب تیں زمین کوں حکم ݙیندے، ایں ٻڈھڑی دا تیل واپس ولا۔ اگر تیں تیل واپس نہ کیتا، ہیں جا تے کھڈا مار کے رکھ ݙیساں تے انتظار کریساں، جتھے وی کوئی بے نمازی مرسی، اوں بے نمازی کوں چا کے ہیں جا تے دفن کریساں۔ لوگو، زمین ایہا دھمکی سݨ کے برداشت نہ کر سڳی۔ 360 آیات مبارکہ قرآن کریم دی، جتھے اللہ فرمائے، نماز قائم کرو، نماز قائم کرو، زکوٰۃ ݙیو، نماز پڑھو، نماز پڑھو۔ تو میرے بھائیو، فیصلہ ہے۔ فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین۔ قیامت دی جنتی لوگ آکھسن، مولا، فلانا ساݙے نال ہا، فلانا ساݙے نال ہا، دنیا نا، او تاں جنت وچ نظر نہیں آندے۔ فرمایا، جہنم وچ ہن۔ اللہ، کیڑھے گناہ دی وجہ کولوں؟ فرمایا، آپ چا پچھو۔ فی جنات یتساءلون، جنتی لوگ سوال کریسن جہنمیاں کولوں، عن المجرمین، اے گناہگارو، کیجھا گناہ کیتا ہاوے، تساں جنت وچ نہیں آ سکے؟ جواب سݨو، آکھسن، قالوا لم نک من المصلین، دنیا دے نماز نہ سے پڑھدے، ایں ڳالھوں جہنم دی بھا وچ سڑدے پئے۔ ݙوجھا، ولم نک نطعم المسکین، اور اساں غریباں تے مسکیناں کوں کھاݨا ہی نہ کھویندا سے، جیڑھی وجہ کولوں اللہ کوں ناراضگی آئی ہے، اساں جہنم دی بھا وچ سڑدے پئے۔ اللہ تعالیٰ تہاکوں میکوں پنج گانہ نماز پڑھݨ دی توفیق عطا فرماون۔ اللہ تعالیٰ والدین دا ادب و احترام نصیب فرماون۔ اللہ ہمسائے دی خدمت کرݨ دی، ہمسائے دے حقوق ادا کرݨ دی توفیق عطا فرماون۔ اللہ اساں سب دے ایمان دی، اسلام دی، عزت آبرو دی حفاظت فرماون۔ عزیزان محترم، 1 منٹ دی اجازت منگداں، اے میݙے سفر دا ساتھی تے نہایت غریب ہے، 1 منٹ اتے نہ ویسی۔ اٹھی پتر، اٹھی، اٹھی، اٹھی۔ اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ٻیٹھی منگدی آں روز دعا، جیہا رب جلیجے ہا، روضہ پاک ݙکھیجے ہا۔ ٻیٹھی منگدی آں روز دعا، جیہا رب جلیجے ہا، روضہ پاک ݙکھیجے ہا، روضہ پاک ݙکھیجے ہا۔ پئے قسمت والے ویندے، ڳل ہار پھلاں دے پیندے۔ پئے قسمت والے ویندے، ڳل ہار پھلاں دے پیندے۔ میں کملی کوں نال نلیندے تے منت کریجے ہا، روضہ پاک ݙکھیجے ہا۔ ٻیٹھی منگدی آں روز دعا، جیہا رب جلیجے ہا، روضہ پاک ݙکھیجے ہا۔ آیا حج دا پاک مہینہ، ڄل ݙیکھوں شہر مدینہ۔ آیا حج دا پاک مہینہ، ڄل ݙیکھوں شہر مدینہ۔ چموں ڄالی تے ٹھاروں سینہ تے جگر ٹھریجے ہا۔ چموں ڄالی تے ٹھاروں سینہ تے جگر ٹھریجے ہا۔ روضہ پاک ݙکھیجے ہا، روضہ پاک ݙکھیجے ہا۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ جیندی